جی السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ اور تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل شام۔ میں نوتک توں بلانگ کرینداں، ممتاز شام میرا ناں ہے اور میرے چینل دا ناں ہے شام۔ ہݨ میں گھروں نکلاں تے چلو میں کہ میݙا ہک اݙے تے کم ہئی تے میں کہ چلو میں اپݨے دوستاں کوں نال اݙے دی سیر ہی کروینداں، جیڑھا میرا کم کار ہے اݙے دے اتے میں او کریساں تے نال نال تہاکوں وی میں او ماحول ݙکھیساں آندا۔ تے سب توں پہلے میکوں تساں اے ݙساؤ بھئی تہاݙی طبیعت، صحت، کاروبار ٹھیک ہن نا؟ سب کجھ ٹھیک چلدا پئے؟ تے تساں میکوں اے ݙسو کہ میں اݙے دے اتے کیوں ویندا پیاں؟ تساں اندازہ لاؤ، تساں ٻجھو، تساں ٻجھو میں اݙے دے اتے کیوں ویندا پیاں؟ اچھا چلو، تساں ذہن تے زور نہ ݙیو، میں تہاکوں آپ ہی ݙسا ݙینداں میں اݙے دے اتے کیڑھا کیڑھا کم ہے تے میں اݙے تے کیوں ویندا پیاں۔ میں اݙے دے اتے اس واسطے ویندا پیاں، میرا یعنی کہ جیڑھا ہے نا چارجر، اے تھی ڳیا ہے خراب۔ تے ایندی جیڑھی پن ہے نا، او چارجنگ نہیں کریندی پئی۔ بھاویں وچ کوئی ڈیفیکٹ آ ڳئی ہے یا کوئی یعنی کہ مسئلہ بݨا ہے تے اے چارجنگ نہیں کریندا پیا۔ تے میں کہ نویں چارجر گھنݨ کولوں اوہا 20 روپے ݙے کے تے بندہ اوندی لیڈ نہ پوا گھنے۔ تے میں ایہو سوچا، میں کہ نواں چارجر 200-250 روپے دا آسی، 20 روپے دی لیڈ پوندی ہے، تے میں آکھیا میں اوہا لیڈ پوا گھناں۔ پچھوں سارے ٻال ٻیٹھن، چھوٹے چھوٹے ٻال، سکولاں دیاں ہن چھٹیاں، سکول تاں کافی عرصہ تھی ڳیا بند ہن، تے اے اپݨے کم کار کوں لڳے ٻیٹھن، اے یعنی کہ کھیݙدے ٻیٹھن۔ ایندے اے ہک دا ناں ہے ہادی، تے ٻئے دا ناں کے تیݙے ناں؟ اخوان۔ ٻئے دا ناں ہے ازغان، تے ٻئے دا ناں ایریان۔ اے یعنی کہ ترے دوست ہن، اے ٹیوشن اکٹھے ویندن پڑھݨ تے سکول اکٹھے ویندن، لہذا سکول بند ہن تے اس واسطے اے اپݨے کم کار کوں لڳے ٻیٹھن، کھیݙدے ٻیٹھن تے بڑے اچھے ٻچے ہن، لائق ٻچے ہن۔ کیڑھی گیم کھیݙدے ٻیٹھے پئے؟ اچھا، کیڑھی گیم بݨیندے ٻیٹھے پئے؟ او، اے تاں بیوٹیفل گیم ہے۔ اچھا، ٻیا کوئی نویں تازی ہے؟ اچھا، ہاں، میں تاں ݙسیندا پیا، میں ہک تاں میں چارجنگ دی پن پواوݨی ہے، تے ٻیا میں گھنݨی ہے 1280 دی چھوٹی بیٹری، نوکیا دا جیڑھا سیٹ ہوندا نا 1280، اوندی گھنݨی ہے فالور میں بیٹری۔ اساں اتھاں دکاندار کولوں ویسوں، اتھاں ونڄ کے تے میں انہاں کوں آکھساں کہ بھئی ایزی لیڈ پا ݙیو چارجنگ دی، تے بیٹری جیڑھی ہے او تہاݙے کول ہے یا کونی، یا کتنی قیمت دی ہے، او تہاکوں میں انہاں نال انٹروڈیوس کرویساں۔ اے سارے یعنی کہ نا ماحول، دیسی ماحول، نال ہی قبرستان ہے، تے اے یعنی کہ نا اے ماحول ہے سارے یعنی کہ نا اس دا۔ اے ممتاز شام، اے تیرے واسطے آ toffee. O, thank you, thank you. ہک چھوٹے جیڑھے ٻچے نے، تیرا ناں کے؟ اریان۔ اریان۔ ہݨ تیرا سم۔ او، میں سمجھ نہیں آئی۔ اریان۔ ٻئے دا ناں اخوان ہے۔ تے ایندے ناں؟ ازغان۔ اے ہادی۔ اے ہادی تے توں؟ اریان۔ اریان تے او؟ ازغان۔ ازغان۔ اے اوکھے ناں کیا رکھے؟ میکوں تاں کتاب تے لکھݨا پوسی۔ یا کھول تاں ݙے۔ اچھا۔ ٹافی ہے یا خالی ہے؟ ٹافی ہے۔ اے کیہو جیہاں گیم ہادی، توں انہاں شیطانی کم تے لئی ٻیٹھا۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ انہاں کوں کیاں ایہو جیہاں کم تے لئی ٻیٹھا ہے؟ او فالوور، تساں اگر ایہو جیہی ٹافی کھاوݨی ہووے، تاں اے کتھے ملدی؟ میڈیکل دی ملدی؟ ہاں۔ اے دکاناں توں ملدی۔ اے بھئی کریانے والی دکان توں ملدی ہے۔ تے سبزی والی دکان توں مل ویندی؟ سبزی والی دکان توں؟ ہاں، مل ویندی ہے۔ سبزی والی دکان؟ سبزی والی۔ سبزی والی دکان توں؟ کدو کریلے والی۔ چبل، پہلے تاں۔ اتھوں نہیں، جیڑھے ٻاہر دکاناں کھڑیاں ہوندیاں نام دیاں، اتھوں مل ویندی۔ کریانے والی؟ ہاں، کریانے والی۔ ہاں۔ اتھوں جتھوں چینی ملدی ہے تے پتی ملدی ہے، گھیو ملدا ہے، اتھوں ملدی نہیں ملدی ہے؟ ملدی ہے۔ بات ہے۔ اچھا۔ اچھا، اچھا۔ مٹھی ہے؟ مٹھی ہے۔ ایندے وچ مٹھا ٻہوں گھٹ ہے۔ مٹھا پوا، ونڄ۔ مٹھا پوا۔ کرݨ ݙے۔ تو اڄ وݙا کیڑھا ہے؟ وݙا کیندا ہے؟ توں وݙا ہے؟ اچھا، توں؟ میں نکا۔ گھر چھوٹا؟ توں ہے؟ میں تاں وݙا۔ نکا میرے کول۔ جیندا کولوں۔ میرے کول۔ توں تاں جھڑ تے نہیں وے۔ ہاں۔ اے وݙا، میں نکا۔ ہائے۔ اچھا، میں ݙیکھݨ ویندا اݙے والے پاسے۔ ٹھیک ہے۔ تے تساں اپݨا گیم کھیݙو شیݙو۔ تے انشاءاللہ تعالیٰ میں رکھ چارجنگ دی پن پوائی آواں۔ تے فالوور، میں ویندا پیا اݙے دے اتے پن، ایندے او ݙوجھی لیڈ پواوݨ چارجنگ دی۔ تے جیڑھے پن شن میں پوا گھنساں، جیلے میں دکان تے پہنچساں فالوور، تاں میں تہاکوں ولا اتھاں ونڄ کے تے میں آن کریساں موبائل۔ تے اے بہت ہی پیارا ماحول۔ آہا ہا، چاچا نکا، کیا حال ہے چاچا نکا؟ ٹھیک ودا ہیں؟ تیکوں آرام آیا ودا گرمی دے وچ؟ کھیݙݨ ݙے۔ تہاکوں تھوڑا جیہا نا میں اپݨے امام دی جاہ دا تھوڑا جیہا پچھلا ماحول ݙکھیندا پیاں کہ اتھاں ٻال شال کھیݙدن، بڑا کھلا ماحول ہے۔ پچھلے ٹائم اساں وی اتھاں آندے ہیں۔ اس توں پہلے جیڑھی میں ویڈیو بݨائی ہے کموتراں والی، او وی اتھاں ہی کموتر شموتر اݙدن۔ کوئی ایمرجنسی ماری ونڄے تاں وت نال قبرستان ہے، اساں دفنا ݙیندے جنازہ پڑھ کے۔ چلو بھائی، عیاشی کر۔ ٹھیک ہے، ملدے ہیں دکان دے اتے۔ اساں دکان دے اتے پہنچ چکے ہیں۔ السلام علیکم۔ کیا حال چاچا؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ چاچا بیٹھے؟ ہاں، کدھر ڳئے؟ چلے بس۔ میں چارجنگ دی لیڈ پواوݨی ہے۔ اے چینل بݨائی ودا تے میں آکھیا بھئی اتھاں ویندا پیاں دکان تے لیڈ پواوݨ۔ تہاکوں طریقہ ݙسیندے پئے لیڈ کیویں پیندا چارجنگ دی۔ تے او والا ٹوہا تے بکھر لڳا ڳئی ہے۔ ہݨ بات کیا لیول تے؟ آ ویسی تھوڑی دیر تک۔ فالوور جیں لیڈ پاوݨی ہے، اوندی اے جاہ ہے، او بکھر ڳیا ہویا ہے، اے اوندا والد صاحب ہے۔ تے لیکن بعد میں گھنٹے بعد آوݨا پیا۔ کیویں نا؟ گھنٹے کھن تک۔ کون ہے بھائی؟ دوست ہے۔ ہاں؟ اچھا۔ کس دی لیڈ ہے؟ چارجر۔ کیڑھا چارجر؟ ایہو نوکیا دا۔ موبائل والا ہے؟ ہاں، موبائل والا۔ ݙکھا، ݙکھا، کیڑھا ہے؟ ایہو عام جیڑھا ہے، نوکیا دا۔ توں پا گھن۔ ݙس نمبر ہے، میں ٻیا کیا کراں، میں منجی چ رہندا بیٹھا۔ میں آکھیا تیرا پتر جو پیندا رہندا ہے۔ میں نہ پا سڳدا لیڈ، لاوݨی تاں لیڈ پا لڳی۔ ہاں بھائی، جو میں کوں لیڈ لا ݙے۔ چلو گپ شپ لئی بیٹھے تے لیڈ والا کم ہی تھی ویسی۔ چاچا لیڈ چنڳی پاویں۔ جیڑھے آن اپݨے میرا خیال، میں جو میں آپ بݨا کے لا ݙینداں۔ نہیں، اے کھل کے کیوں تھی ویندی؟ لیڈ ظاہری تاں ٹھیک ہے۔ بس اصل انہاں کوں چھیڑا نہ کیتا کرو نا۔ ہاں۔ اے تاراں کئی کئی گھٹیندن چا نا، جیک ہوندے تاں نازک ہے بھا لڳا۔ اچھا۔ بہرحال کم ٹھیک کریں۔ اچھا، شکر ہے تیکوں چاچا ݙکھایا، نہیں تاں میکوں ولا ولا تھݙا آ ڳیا۔ نہیں، نہیں۔ اے تو، اے میں تہاݙے کول 0 میٹر گھن ڳیا ہم نا، اڄ سال پہلے۔ تے چارجر پچھوں ٹھیک ہے، کرنٹ شرنٹ ہی آندا ہے، لیکن ایہو مسئلہ ایندا لیڈ والا۔ ایں چاچے ہن دا ناں ہے وے چاچا گل زمان۔ چاچا گل زمان ہے نا؟ تے پہلے انہاں دا گھر ہا وے دامان، تھل دامان دے اتے، ڈیرہ اسماعیل خان، تھل دامان۔ اصل تے جیڑھے چلدے پن، ظاہری تاں ٹھیک چلدے پن۔ ہاں، ہاں، بھائی، آ ویسے۔ میں وݙے بورے گھن آیا۔ آ ویسے۔ تے اتھوں ڈیرے توں، تھل دامان چوں ہجرت کر کے تے اے ہݨ تک آ ڳئے۔ تے کافی، چاچا جی، کتنا عرصہ تھی ڳیا؟ میں کوں ہو ڳئے تقریباً 35 سال۔ چاچے ہݨ ݙسیندے پئن، اتھاں چاچے ہݨ کوں تھی ڳئے 35 سال۔ اتھاں پہلے ہاوے دکان کیسٹاں دی، تے کیسٹاں بھرائی کر کے ݙیندے ہن، ٹیپاں بݨیندے ہن، لیکن او دور توں ختم تھی ڳئے، ہݨ آ ڳئے کارڈ، تے اڳے ہوندے ہن کیسٹاں۔ تے ماشاءاللہ ایندا پتر ہݨ سارا یعنی موبائلاں دا کم اچھی طرح ڄاݨدا ہے۔ تے چاچے ہوݨاں وی تھوڑا بھلا کم چارجنگ وغیرہ دا ہورلاں پرلاں میں کر گھندن۔ باقی اے بݨیندن کارڈ آلیاں ٹیپاں۔ ٻیا انہاں کول ریسیور ہوندن، ڈش ہوندن، ٹھیک ہے۔ تے ٻہوں اعلیٰ قسم دے سپیکر شپیکر وی ہوندن، ڈیک شیک وی بݨیندن، ٹھیک ہے۔ مسیتاں دے اتے جیڑھے سپیکر وغیرہ لڳے خراب تھی ویندن تاں چاچے ہوݨاں او وی ٹھیک کریندن۔ تے انہاں کولوں ڈی وی ڈی وی ہوندن، ایل ای ڈی وی ہوندی ہے۔ انہاں کول سارا نظام ہوندا ہے چاچے ہوݨاں کول۔ اور ٻہوں اچھے مستری ہن تے ٻہوں اچھے کاریگر ہن۔ تے کوئی ایسی ٹیپ یا کوئی ایسی چیز نہیں جیڑھا اے نہ بݨا سڳن۔ اے وی انہاں دا تعارف۔ تہاکوں کجھ چاہیدی ہووے، ٹیپاں چاہیدی ہوون، تہاکوں ایل ای ڈی چاہیدی ہووے، ڈش چاہیدی ہوون، ٻیا یعنی کہ موبائل کہیں دا ٹچ خراب ہوندا ہے، ݙوجھا بٹن والا خراب ہوندا ہے، تاں ایندا پتر دا ناں صدام ہے، او ٻہوں اچھی طرح یعنی کہ ٹھیک کر گھندا ہے، ٹینشن کونی۔ نوتک اݙے دے اتے انہاں دی دکان ہے۔ میں لفظ تہاکوں آکھݨا بھل ڳیا۔ نوتک اݙے دے اتے نزد امام کوٹ، امام کوٹ والے پاسے جیڑھی ڳلی ویندی ہے، ایندے اتے انہاں دی دکان ہے۔ تے دادا چیک کر کے ݙیویں۔ یس، ہو ڳئی۔ او، ویری گڈ چاچا۔ زبردست۔ مہربانی۔ ایندی قیمت؟ 30 روپے۔ بھائی جان، تساں وی ایویں کیتا کرو، اگر تہاݙا چارجنگ موبائل نہیں کریندا پیا ہوندا، پچھوں ݙٹھا کرو، تے سارا یعنی کہ چارجر ٹھیک ہے، سرکٹ وغیرہ چارجر دے ٹھیک ہے، تاں تساں ایویں کیتا کرو، اوندی جیڑھا لیڈ دا مسئلہ ہوندا ہے، لیڈ دے لڳدے 30 روپے، او تساں لیڈ نویں پا کے چیک کرو، وت تہاݙا سال کھن مزید چارجر اڳاں کڈھ ویسی۔ اسے دے نال ہی تساں ݙیسو ممتاز شام کوں اجازت، اڳلے کلپ دے نال ملسوں، خدا حافظ۔ اساں اس ٹائم موجود ہیں ایزی لوڈ والی دکان تے، جتھاں بیٹریاں، ایزی لوڈ، ایزی پیسہ، اتھاں جاز کیش ملدا ہے۔ انہاں کول پچھدا ہے کہ انہاں کول بیٹری ہے یا کونی۔ نال ہی میرے پڑوسی بیٹھے ہیں فیاض حسین، سبزی دکان ہے۔ شاہ صاحب، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت ٹھیک ہے؟ دیکھو، بیٹری ہے بھیا؟ اوکے۔ کتنی قیمت؟ 320 روپے۔ اتنی قیمت؟ 320؟ 320 نہیں درا۔ عمران خان کا دور ہے بھائی، یہ یعنی 220 روپے کی بیچ ہے۔ انہاں تو اچھی بیٹری کیڑھی ہے؟ اے ٹی الفا دی کونی پئی؟ اے ٹی الفا نہیں ہے، اے ایم بی اچھی بیٹری ہے۔ اے ٹی الفا جو ہے نا، اب چینج ہو گئی، اے ٹی الفا بن گئی، مطلب وہ صحیح نہیں ہے۔ مزہ کونی ہوندا؟ یہ لیکن مطلب وہ اے ٹی مال، اے ٹی الفا ختم ہو گیا، یہ اے ٹی مال بنا دیا۔ اچھا، میں کجھ رعایت تاں کر یار۔ 10 روپے کم دے دو۔ سݨدے پئے وے، 10 روپے دی رعایت کریندا پیا۔ 320 دی بیٹری آ کے 310 روپے۔ 310 کیا زمانے شادی دا نیندر آئی۔ کیا حال ہے؟ انا بھی یاد ہے، ایویں نہیں؟ اچھا یار، ݙے یار۔ ݙے، میں ݙے وی پیسے کٹ کے۔ جی۔ یار، توں ایویں کر، میں 20 روپے چھوڑ۔ ہے نا؟ ہاں، 200 روپے والا۔ اچھا، رات جا۔ 350 بٹاٹا اور 320 دے تو۔ اے فالوور، ہاں، ایزی۔ چھوٹی ہے نا؟ فالوور ایندی ایزی لوڈ دی دکان ہے، ایزی پیسہ، easy load, easy cash, jazz cash. Jazz cash, باقی شاپر شاپر رکھی پئی ہے۔ تے اݙے دی چوک دی دکان ہے، دکان دا نام ہے آل محمد، آل محمد پی سی او۔ کہیں لوڈ کراوݨا ہووے، شاپر گھنݨے ہووے، ٻیا کجھ کر کرو۔ شاپر چھوٹے وݙے، 12 والے شاپر، 5 کلو، 2.5 کلو۔ ہاں، سم وغیرہ، اگر کہیں سم بند تھی ویندی ہے، اے کھول ݙیندے۔ شادی بیاہ دے شاپر وی ہن، تے چارجر وی ہن، بیٹری وی ہن۔ میں ایندے کول اے بیٹری گھدی وینداں۔ نال ہی ملدے اڳلے کلپ دے نال۔ اس وقت ممتاز خان کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔